تربت شاہ دربرجہ پنجگور کیمپس سے نو دربراں وتی زہرشانی کیمپا مزانے کے ساسیا بہر زورتگ و پریس کانفرنس کو تک مالک ترینا وی سی جوڑ کنگا نمن نے نو دربراں لوٹ کو تک کہ مالک ترینا پنجگور کیمپس سے وی سی جوڑ کنگے حکم نامہ و ترزو رکھ بھی عقدو تاریخ کیچے راشون و جماعت اسلامی باس غلام اعظم دشتی اور شعیب حجا میں علاپہ پزور دکانانی بند کنائنگ جنگ پروشگ اور لیوستان سر عرش کنگے ڈوبہاں ایف آئی آر درج کنگ مروچی جولائی 4 تاریخ روچ دوشنبے اے وحدی بلوچستان صحب ہفتے گو بلوچستان افیئرز بلوچی نیوز بلیٹن صحب احوال منا مقبول ناصر صحب وشبات درود پر شما تربت شاہ دربرجہ پنجگور کیمپس سے نو دربراں وتی زہرشانی کیمپا مزانی کے ساسیا بہر زورتگ اور پریس کانفرنس کو تک مالک ترینا وی سی جوڑ کنگا نمن نے نو دربراں لوٹ کو تک کہ مالک ترینا پنجگور کیمپس سے وی سی جوڑ کنگے حکم نامہ و ترزو رگ بھی تربت شاہ دربرجہ پنجگور کیمپس سے نو دربراں برجاہیں زہرشانی کیمپا مزانی کے ساسیا بہر زور تک اور پریس کانفرنس کو تک یہ پریس کانفرنسا پنجگور درستیں سیاسی پارٹی سول سوسائٹی اور نو دربرانی درستیں گلانی نمائندہ موجود بتگنت نو دربراں گوشتک کہ مالک ترین تقرریہ ہچ پیما نمن نے آہاں گوشتک کہ مروچی دوشنبے روچا صحبے دہا یک زہرشانی ریلی کنک بھی اور اریدہ ڈپٹی کمشنر پنجگور یک یادداشتی دیگ بھی بلوچستان اکیڈمی تربت ماہانہ دیوان برجم دارک بتگ تخلیق کاراں شعر و ردانک ون تگ ذکر روچا بلوچستان اکیڈمی تربت کارگسا ماہانہ لفظاں کی دیوان برجم دارک بتگ دیوانہ نوشتہ کار اور شاعراں وتی تخلیقات ون تگنت ای دیوانہ نامدار نوشتہ کار گنی پرواز عارف عزیز احمد عمر راشد حسرت قدیر لقمان منور علی رٹا مقبول ناصر جمال پیر محمد سعید طارق منیر دشتی یلان زامرانی شے نوحت او عید گرام بہر زور تک بلوچستان نیشنل پارٹی بنجاہی ایگزیکٹو کمیٹی باس قاسم دشتی او عید گرہ شونانی دزبندی پدا بلوچستان نیشنل پارٹی کیچے مزن کارگشاد نصیر گچکیا دا مرگ زہر شانی الاس کتگ اے ساہتا بی این پی کیچے پیسرگی کمک کار مستر آفتاب گچکی تحصیل ناصر آباد آرگنائزر عبدالقیوم ملا عبدالحمید بی این پی عوامی عارف قریش باپ امین قریش فدا مرید زئی سول سوسائٹی اختر عامر رحیم ملک میرو او ایدگی موجود بتگن انتظامیہ صدقی دیا گپد نصیر گچکیا گوشتک کے گون دوزواہاں صلاح و شورا پد دیمتری گام گیجا گشینا یاد دارک بھی کہ بلوچستان نیشنل پارٹی کیچے مزن کارگوشار نصیر گچکیا لیویز تانا تم پہ دیما دزی اور ڈونگی گیش بوگ تم پہ ایمنی نگے جاورانی ثوابہ دمرگ شد ہڑتال فیصلہ کتگت جوب شیرانیہ بس کرودہ کب تک 19 مسافر بیران بتگ و 15 ٹپیگ بلوچستان ضلع جوب شیرانیہ چا راول پنڈیا کوئٹہ روکیں سدا بہار کمپنی بس دارگ نبتگ و کرودہ کب تک چریشیا 19 مسافر بیرام بتگ و 15 ٹپیگ بتگ کمک کاریں گلے گوشگند کے جون اور ٹپیگ سول اسپتال جوبہ برگ بتگند چمی ٹپیگم بازین سک نگے گیں مرتگی مردمان جنی آدم او کسانے زہگ ہم ہوار کمک کاریں گلے گوشگند کے بسا 34 مردم جماز بتگ ویلے ثواب ہورو بارانیہ پد جوڑ بتگیں شیر دو شترانک لیکک بتگ پنجگورہ ٹرانسپورٹراں کسٹمے علاپہ سی پیک شہدگ بند کتگ پنجگورہ ٹرانسپورٹراں کسٹمے کارندہانی علاپہ سی پیک شہدگ بند کتگ او زہرشانی کتگ آہنی گوشگند کے کسٹم چراہاں 20,000 بتگی چریشیا مارا مالی تاوان او میں کاروبار مشکلانی آماچیں آن گوشتہ کہ اگاں سرکار روزگار اور نوکری دات نکنت بلے کاروباری مردم پاسودگیا لاپ والینگا ہم نیلی ما قانودی و دستوری کاروبارائیں بلے کسٹمے کارندہ در قانودی مارا تقانصر کنگا ہاں اس دورہ کی ہلاپا زہرشانی برجائیں تاکہ بلوچستان حکومت شانی علافہ گامگیج نزوری عقد و تحریک کیچ راشون او جماعت اسلامی باس غلام اعظم دشتی او شعیب حجام علاپہ پزور دکانانی بند کنائنگ جنگ و پروشک اور لیویز تانے سرا عرش کنگے او دگی ڈوبہاں تربت پولیس تانہا ایف آئی آر درج کنگ بتگ مقدمہ اجدہ دفعہ اوار کنگ بتگت وحدے کے
عقد و تحریک کھیچے ڈپٹی آرگنائزر یعقوب جوسکی آجی کریم ظاہری آوار سے مردم علاپہ پیسرا لیویز تانہا FIR درج کنک بتگ جنی آدم دستکار و ہنرمند جوڑ کنک بباں ما بلوچستانہ دستکاری بنجہ بوجگ ببی شکیلہ نوید دہوار بلوچستان نیشنل پارٹی جنی آدمانی گشادکار و بلوچستان اسمبلی باسک شکیلہ نوید دہوارہ گشتہ کہ بلوچستان جنی آدم ایچ پیڑا پشت نقب تگاں ما بلوچستانہ جنی آدم دستکار و ہنرمند جوڑ کنک و معاشی ردا توانا کنک بباں ای گپ آئیا منی پجارے نامہ ما کوئٹہ برجائیں جنی آدم ایکسپو 2022 بنگیجی مراگشہ گوں رسانک جہاں تران کنانا گشتگاں آئیے گشتگ کہ بلوچستان نیشنل پارٹی ایردا یک مزنے منصوبہ یہ سرا کار کنگاہیں اگا مہرس اشیا یک جوانیں دروشمی دیاں اور بلوچستان ہموق ضلع دستکاری بنجاہی جوڑ کنے دمگی او میاؤستمانی احوال پاکستانہ کورونا نوکیں شل ترند بتگ 2 مردم بیراں بتگ 650 نوکیں نادرہ دیمات کگ پاکستانہ کورونا ششمی شل سوابہ 24 کلا کے دورانہ کورونا 2 نادرہ بیراں بتگ NIH ردا 24 کلا کے میانہ 16,755 ٹیسٹ کنک بتگ 650 نوکیں نادرہ دیمات کگ پاکستانہ کورونا مثبتیں کیسانی کے ساتھ 3.88 NIH گوشگند کے 138 نادرہ سک نگیگاں لیبیا گران نہادیہ محلو کے اوپر سرگستگ او اہم پارلیمنٹ ماڑی بنداتگ لیبیا ہے مالی جاور سک نگیگاں محلو کے اوپر سراشتگ او زہرشانی کنانا روڑاں درد کگاں میاؤستمانی حالان ردا لیبیا شہر تبرکہ بجلی لوڈ شیڈنگ پٹرول نیستی او سرین پروشیں گران نہادی سوابہ محلوک حجم گپتگ حالان ردا حجم گپتگی محلوکہ پارلیمنٹ ماڑی مان داشتگ محلوکہ لوڈ کو تک کہ پا مالی جاورانی گہتریہ نوکیں گچین کاری کنک بباں اشتن احوال پنوکترین احوالہ میں ویب سائٹ اور یوٹیوب چینل بچارت ای بلیٹن تکنیکی شونکارت عمر کریم بلوچ اور شونکارت کمبر مالک بلوچ مناگوں بلوچستان افیئرز ٹیم با موکل بھی دیت روچ وش بات